بفضل الإطارات الجزائرية وبفضل العمل الجيد اللي قمنا به تمكنت البطولة الإفريقية لكرة القدم أنه تقطع البحر الأبيض المتوسط وتوزع عبر التلفزيونات الأوروبية والعالمية، وهذا يشهد له الناس جميعا. يعني كنا نقوم بعمليات جد كبيرة وممتازة لخدمة الكرة الجزائرية والإفريقية. إن شاء الله نعاود نرجع باش ننشأ ونخلق وننمي الكرة الجزائرية وكل ما حولها، لأنه كرة القدم أيضا عندها جانب اقتصادي إعلاني كبير لازم نرجع لدراسته والقيام به. وهذا الحفل وهذا الجو التي طلبها التلفزيون الجزائري خصيصا لمقابلة الافتتاح ولتغطية بعض جوانب هذا الحدث الرياضي الإفريقي الكبير خدمة للمتفرج الكريم سواء في الجزائر أو في باقي البلدان العربية والمغاربية والإفريقية. لا كوب دافريك تنظمت هنا في الجزائر، لا فينال تلعبت هنا في ستاد دو سان جويي. كانت نتيجة تاع فريق، جمهور، منظمين. سيتي لو كورونمون تاع ان باركور كي افي ديبوتي كوم جو لي دي 10 ans auparavant, c'est-à-dire vers 1980 quand on a joué la première finale de Coupe d'Afrique au Nigeria, à Lagos. Il y a beaucoup de gens qui disaient bon, on l'a joué chez nous, et c'est vrai, c'est un avantage parce qu'on a eu un public extraordinaire. Mais simplement, il ne faut pas oublier qu'il y avait encore des grands joueurs dans cette équipe. Et elle a été préparée par le staff technique. Pendant 15 jours, ces joueurs étaient enfermés, ils ont travaillé. Et ça a été un résultat. Et tout de suite après, en 92, on a réussi à gagner la Coupe afro-asiatique. تنظيم كأس إفريقيا للأمم كان ينتظر منه لم الشمل لشعب طالما أثرت عليه الصراعات السياسية. كان التحدي رياضيا في نفس الوقت، الفوز بأول كأس إفريقي في تاريخ الجزائر بعد 28 سنة من الاستقلال. 89 un changement à la tête de l'équipe nationale. La venue de Karmali, le trio Karmali, Saadi, Fergani, pour préparer la Coupe d'Afrique 90. Bon, il y a eu 82 où on avait cette fameuse grande équipe nationale qui a battu l'Allemagne. C'était vraiment, pour moi, c'était vraiment la grande équipe. Et on a eu la chance avec quelques joueurs à 82, avec ceux qu'on a encore choisis, et on a eu l'équipe qui a gagné la Coupe d'Afrique. كانوا لاعبين اللي قعدوا من لا جينيراسيون السابقه هذيك، وكانوا لاعبين واحد اخرين ثاني تاع لا نوفيل جينيراسيون اللي جاوا من بعد اللي كانوا ملاح ثاني، لاباس بهم، اللي عطاو ثاني نفس جديد للفريق، كيما صايب، كيما عماني، كيما شريف الوزاني، كان ثاني سرار، كانوا بزاف يعني لاعبين اللي كانوا طلعوا في الفريق الوطني وداروا اللي عليهم. باش تكون في علمك ليكيب تاعنا ما عندناش واحد اللي قل من 29 30 سنه وكل. سيتي اون جينيراسيون فييسونت. اتونسيون، نحي موسى صايب كي افي ابان 20 ans. دونك سيتي الجزائر تعصر في روحها سي لو بلان فوتبوليستيك، سي لي ديرنيير كارت اللي بقاو دينا بهم لاكان اي دوبوي يا بلو ريان. عماني محاولة فردية، عماني عماني الذي كان من أحسن لاعبي ذلك الكأس الإفريقي يتذكر. شوف إعادة من عماني، بحيث أن المدرجات مملوءة منذ صباح اليوم. جمال عماني هنايا زايد في 17/6/62 في مدينة الأربعاء، وبديت نمارس الكرة الرياضية في يعني كرة القدم في الأربعاء. من الأربعاء رحت ليكيب ناسيونال اسبوار. سيتي هذاك الوقت كان الموي هو اللي كونتاكتاني، شافني ماتش الأربعاء ماتش باراج مع البيار، فلا سويت كونتاكتاني ديريكتومون ليكيب ناسيونال اسبوار. وكي رحت ليكيب ناسيونال اسبوار كي عاودت وليت للجزائر، بون إيزافي دي كونتاكت تقولوا ديال سي ار بي، وانا جي بريفيري راح للسي ار بي. لا بروميير سيليكسيون تاعي سيتي اون سينيور لو 1 نوفمبر 84 مع مسيو خالف
الجيري فلامينغو لعبنا هنا في سان جوي. لا كوب دافريك 90 التاريخ تاع الفوتبول الجيريان ماغري ما قبل مي كوكيبيي كيما بلومي وعصاد ومرسقان ils ont donné beaucoup pour le football algérien pour avoir cette coupe d'Afrique. malheureusement ما كانش عندهم الزهر. جينا حنايا كما يقول لك تاريخيا يعني كوب دافريك سي لا بريمير كوب دافريك اللي الجزائر تحصلت عليها دوبي 62. دونك كما يقول لك ان ايفينمون كبير في الفوتبول الجيريان. على كل حال جيتي بلي اوفونسيف كو ديفونسيف. ماركيت 3 بريمي بيت ماركيتو مع نيجيريا ربحنا 5 ماركيت داني بيت والدوزيام بيت ماركيتو مع لو تروازيام ماتش مع مصر ولو تروازيام بيت ماركيتو الداني بيت تاع دومي فينال ماركيت داني بيت مع السينيغال. كما تشاهدون سيداتي ولسادتي حماس كبير في مدرجات الملعب الأولمبي بعد استماعنا. 90, je me sentais plus responsable. Je me sentais joueur et en même temps entraîneur. Parce que je savais que 30 millions d'Algériens attendaient beaucoup de Rebah Madjer. Et la Coupe d'Afrique des Nations, en 90, il fallait qu'elle reste en Algérie. Il ne faut pas oublier aussi que j'étais le seul rescapé de cette génération. On était les deux, moi et Madjer, les plus anciens. Donc Kermali, il a tenu à ce qu'on encadre cette équipe-là. Madjer, il ne faut pas l'oublier, c'est un monsieur du football. Donc pour nous, c'est un monument du football algérien. Il ne faut pas oublier aussi le sortie de champion d'Europe, ballon d'or africain avec la talonnade qu'il a fait en 87. Après en 90, on joue à côté de lui. Donc je crois que c'est un plaisir et c'est un rêve de jouer à côté de lui, quoi. C'est pas moi qui va dire le contraire de toute façon. lui seul كتاب حكايه اللي ما يستعرفش باللي ماجر سي لو ميور جوور دو تو لي طون اللي كان عندنا مالغري ما نحيش القيمه تاع الاخرين بصح سي لو بلون نهضر بالماريس ريزولتا اسكو عندنا لعاب اليوم اللي دا لي تيتر كيما ماجر محال ربح لا كوب دوروب دي كلوب شامبيون وكي نقول ربح هو ربحها ماشي بورتو خاطرش هو ماركا الطالوناد هذيك اللي قعدت في التاريخ هو اللي مد الدوزيام وزاد اونكور في لا فينال تاع لا كوب انتر كونتينونتال في طوكيو في الجابون هو اللي ماركا البيت كونتر الكلوب تاع لوروغواي هذاك في الثلج لعب هذاك النهار لعب دو كوب دي موند يستاهل دابور يكمل لا كارير تاعو كيما كملها اون ابوتيوز وكان يستاهل بالك اكثر ثاني يعني جوار ديكسيبسيون كما يقولوا. ماتير على كل حال لاعب كما يقولوا من النوع الرفيع. مصطفى كان توجور il a donné beaucoup الفوتبول الجيريان عنده وين كوب دوروب شامبيون دافريك ان دي ميور جوار في اوروبا يعني ماتير يستر توجور ان ايدول بور الفوتبول الجيريان. لو كان يكزيستي هذاك الوقت البالون دور مونديال كان يديه ماتير بدون شك. العالم كامل تهضر على ماتير الصحافه العالميه كامل تهضر على ماتير كان يدير لا ان تاع توت لي في البرتغال كان اونيكون ماتير هذا كان ما نجمش نحكي لك. رحت واحد النهار كانت عندي الفرصه باش رحت درت روبورتاج ثم عنده في بورتو قعدت معاه واحد اون سيمان وشفت حاجات قعدت فريمون دايخ. الناس كيف يديروا له تما في البرتغال الناس يجريو موراه في لوطوروت باش يحبسوه باش يسلموا عليه وباش يسيني لهم اوتوغراف. في الزنقه ما يقدرش يمشي ابي في لا فيل تاع بورتو بلا ما يجيوه 100 ولا 200 واحد يجيو يسلموا عليه. يعني هذا شرف كبير في الكره الجزائريه وتقعد في التاريخ. Alors j'ai voulu donner le meilleur de moi-même pour satisfaire mon public et satisfaire l'Algérie et que la coupe reste en Algérie. C'est pour ça j'ai multiplié les efforts في la Coupe d'Afrique هذه. والحمد لله on a vu le premier match contre le Nigeria qui est 5-1. Je marque le but et on a fait un grand match. Et par la suite, j'ai pas marqué, mais j'ai offert beaucoup de buts à Mened, à Mani.
كانت بداية الخضر هائلة ضد النسور الخضر. شوف وجاني فيش تسلل، وجاني ينطلق باش راح يعمل بالكره، وجاني يدخل داخل منطقه المنتخب وامامه ماجار والهدف الاول. ماجار يفتح باب التسجيل في الدقيقه 37 من الشوط الاول، هدف مقابل 0 لصالح الفريق الجزائري. كاس فريق ان شاء الله تعيا في الحومه. معاكم احنا وانتوما نجيبوا هذا الكاس مهما كانت السومه. سجل ماجر هدفا على طريقة مارادونا. موريس الهدف الثاني من ماجر، فرحة كبيرة عند الجمهور. الهدف الثاني كان ذكريات اسبانيا ما زالت في الاذهان. مباراة ألمانيا دليل وبرهان. لم يسبق لكأس إفريقيا وأن ابتسمت للجزائريين، وهي مفارقة كبيرة بالنظر للإمكانيات البشرية والمادية للكرة الجزائرية. يسجل هذا الهدف الثالث، مناد اللاعب الممتاز، مناد يضيف الهدف الثالث، 3-0 لصالح الفريق الوطني. وهكذا الفريق الوطني يأخذ بالثأر 3-0 بالنسبة لنيجيريا. عندما استضافت الجزائر هذه الكأس الإفريقية سنة 1990 كانت تواجه تحديا تاريخيا، إدخال الجزائر في سجل هذه المنافسة القارية. لصالح الفريق الجزائري. 4-0 1 2 3 4 في لقاء ممتاز في الشوط الثاني. وهدف من امضاء اللاعب رقم 11. الهدف ما كانش منتظر. عماني من هناك، ماجر ينطلق على الجهه اليمنى، ماجر على الجهه اليمنى ومناد ورحيم. ماجر واش راح يعمل بالكره؟ ماجر طويله هذه الكره في اتجاه رحيم. اوه جميله من رحيم، جميله من رحيم، ممتاز يا رحيم. رحيم ينطلق، رحيم يزيد في السرعه. رحيم كره تصطدم بالعارضه الافقيه. يا سلام، عماني والهدف الخامس. الفريق الوطني سجل 5 أهداف كامله في لقاء يعتبر سهل في الشوط الثاني بالنسبه للفريق الوطني. شكرا سيداتي أوانسي سادتي على حسن انتباهكم، والى اللقاء في الفرصه القادمه بحول الله. Cette Coupe d'Afrique, donc ça sera un merveilleux souvenir, ça sera mon plus beau souvenir sportif. Et puis d'ailleurs, j'ai gardé plusieurs photos. On nous avait offert ça après la Coupe d'Afrique. On voit des photos d'équipe là, par exemple ici, où pendant un hymne national, on reconnaît Djamel Mened et Osmani, le gardien de Sétif. Et puis surtout même des coupures de journaux, dont celle-là que je préfère parce que j'étais avec mon père qui était vraiment très très fier, et c'était lors de la réception d'après-match où tout le monde était contente, il y avait du bruit et de la joie partout, donc et surtout d'avoir pu partager ça avec mon père qui s'était déplacé spécialement, c'était quand même quelque chose de très grand. Et puis il y a ça aussi, et ça c'est le plus beau souvenir, parce que ça c'est la médaille du vainqueur. C'est la médaille du vainqueur, et j'en ai fait un cadre et je l'ai accroché chez moi. Et puis bon, ça quand même, ça restera toute ma vie dans mon cœur, quoi. Donc voilà, c'est pour ça que cette Coupe d'Afrique représente vraiment
un très très bon souvenir. Au début de la compétition, on espérait gagner, on était chez nous quand même. On était chez nous, donc on était un peu favoris, il y avait une grosse pression. On était dans le stade, dans l'hôtel du 5 juillet, et puis donc on était vraiment motivés pour essayer de la gagner. Ça a été la première fois où on participe à la phase finale de la Coupe d'Afrique parce que j'ai raté à 86 ou 88 ثاني كنت blessé. كان عندي هذاك الإحساس باللي غادي ندير une très belle Coupe d'Afrique مع كانت في لا فورم تاعي وكلش. Donc j'étais concentré et comme je suis toujours sérieux في الخدمة تاعي وكلش et discipliné وتحت ثاني مع دي جوار ثاني un groupe solidaire. Mais c'est vrai qu'il y avait une bonne équipe, il y avait une unité. Et je pense que c'est cette unité qui a vraiment fait la différence. C'est vrai que peut-être sur le papier, l'équipe de 82 et 86 avait quand même des très grandes qualités, peut-être même supérieures à celles de 90. Mais bon, la chance qu'on a eue, c'est que vraiment, c'est parce qu'on a joué chez nous. On a joué chez nous et c'est ce qui a fait aussi la différence. Le fait d'évoluer devant 70 000, 80 000 spectateurs, ça nous encourageait davantage chaque jour où on en voulait. Et l'ambiance qui régnait au sein de l'équipe, était formidable. Formidable. Alors on oubliait الماء سخون ما كاش معليش الماكله شويه معليش l'essentiel. Le deuxième match, on a gagné effectivement 3-0 contre la Côte d'Ivoire avec 3 passes décisives de Madjer. Pour le premier but qui avait été marqué par Mennad, le deuxième but par Chef El Ouazzani et le troisième par moi-même à 5 minutes de la fin. من ملعب 5 جويلية لقاء بين منتخبنا الوطني الجزائري ومنتخب كوت ديفوار. هذه الأمسية منذ حفل افتتاح هذه الدورة 17 لنهاية كأس إفريقيا للأمم، وهذا الحفل وهذا الجو التي طلبها التلفزيون الجزائري خصيصا لمقابلة الافتتاح ولتغطية بعض جوانب هذا الحدث الرياضي الإفريقي الكبير خدمة للمتفرج الكريم سواء في الجزائر أو في باقي البلدان العربية. الأول والنتيجة دائما 0-0 عمان مليحة في اتجاه بن حليمة والدفاع يقص ترجع لشريف الوزاني. شريف الوزاني في اتجاه صايب ماجر مليحة لورا ناحية مناد ماجر مناد مليحة مناد والهدف الأول ممتازة من مناد وأول هدف رائع النقطة ماجر مناد وأول هدف لصالح المنتخب الوطني الدقيقة 25 وأول هدف من مناد والهدف الأول والجمهور يتحرر واللاعبين يتحرروا من دون شك. ننتظر أهداف أخرى رغم صعوبة المهمة وفرحة الجمهور الجزائري الغفير، فرحة 80,000 متفرج بهذا الهدف الأول من إمضاء مناد. C'était agréable, là, تدخل chaque match avec 100 000 spectateurs où ils scandent l'Algérie, ça donne chaud au cœur. الجمهور كان لو دوزيام هوم كما نقولوا احنا في الفوتبول. مام الشيخ عبد الحميد كرمالي كان يقولها دائما. Le public du 5 juillet, il est réputé plus difficile que les publics de Constantine, Annaba, Oran, tout ça, mais c'est quand même un public où il faut aller vers lui. Dès qu'on lui montre un petit peu que l'on a envie puis qu'on se bat du spectacle, après il vous suit. Mais c'est un public qui est un petit peu comme tous les publics, qui est déçu quand ça va pas et puis qui est extrêmement joyeux dès qu'on lui donne du plaisir et des grands matchs. الناس ما هضروش عليها بزاف لا كوب دافريك، هضروا سيرتو على لا كوب دي موند 82. دوماج ما كناش فيها كنا صغار، مي لا كوب دافريك ثاني عندها طابع خاص. دي جوار ايزيتي موتيفي كونسونطري وكان عندنا ان انكادرمون تاك الشيخ كرمالي وسعدي ولونسيان جوار فرقاني ثاني كان ادجوان داك ان جروب والحمد لله دينا هذيك لا كوب دافريك. اخرج يا مغاريه مليحه من منات في اتجاه وجاني وشريف الوزاني على الجهه اليمنى مليحه. شوف خروج سريع من شريف الوزاني ما جا شريف الوزاني مليحه. شريف الوزاني يدخل منطقه العمليات يخطف والهدف الثاني. الهدف الثاني روعه الهدف الثاني ممتاز شريف الوزاني خرج بسرعه كبيره والتحق بالكره ومرر الكره
لماجير، ماجير يرجع لكورته وتماس لصالح المنتخب الوطني من على الجهه اليمنى في اتجاه ماجير. مليحه ماجير يدخل منطقه العمليات، فتحه من ماجير وجدي هدف ثالث، هدف ثالث يا سلام، روعه روعه روعه، هدف ثالث. وكأن الجمهور كان ينتظر في هذه الاهداف، والهدف الثالث لصالح المنتخب الوطني، والهدف الثالث لصالح المنتخب الوطني. فعاليه كبيره كبيره. Il y avait aussi du talent et puis quelqu'un comme Madjer, ça avait vraiment été l'homme de cette Coupe d'Afrique. Il a été décisif en tout. Après, il y avait des joueurs aussi comme El Ouazzani et Amani qui avaient vraiment fait une très très belle Coupe d'Afrique. Menad a été quand même meilleur buteur, mais meilleur buteur, c'était quand même des très très grands joueurs. Même les joueurs après comme Serra, Osmani, ils ont quand même fait très très bien leur travail. Fodil, Meraria, il a quand même été très très bien. C'est toute l'équipe. C'est toute l'équipe, même s'il y a eu des joueurs un petit peu plus déterminants. Je repense encore à Madjer qui était quand même capitaine, qui a vraiment été influent dans les matchs et d'autres, mais c'est tout un groupe. على كل حال من نهار اللي بدينا البريمي ماتش حتى الداني ماتش هذاك تاع الدانيير مينوت تاع الماتش تاع لا فينال وحنا باغيين ندو لا كوب دافريك هذه باسكو اون افي une équipe solide, équipe صحيحه. On avait tous les moyens باش نفوزوا بالكاس. Ce que je retiens encore de ça, c'est qu'il y avait des joueurs, mais il y avait aussi un bon staff technique, parce que je me rappelle aussi qu'il y avait l'entraîneur Kermali qui, il faut bien le reconnaître, après la demi-finale, il aurait peut-être pu me couper la tête, mais parce que j'avais manqué un but, mais il a eu la présence d'esprit. Mais je me rappelle qu'il était bien aussi conseillé par Saadi et par Ali Fergani et le regretté aussi Abdelwaheb. Il y avait vraiment un bon staff, il y avait tout. C'était la première. Malheureusement jusqu'à aujourd'hui la dernière مازال ما ديناش واحده اخرى. بينما الفريق الجزائري فهو يطمح لنيل هذه الكأس، وفي الحين ينطلق اللقاء الجزائر 0 مصر 0 كما تشاهدون وانطلاقه. Avant le match du Sénégal, il y avait eu déjà le match contre l'Égypte où l'entraîneur avait fait reposer quelques joueurs et puis l'Égypte avait envoyé son équipe B à l'époque et on avait gagné ce match 2-0 quand même, mais c'était presque un match d'entraînement. المنتخب المصري اللي انهزم في لقاءين امام كوت ديفوار 3-1 امام نيجيريا هدف ل0. يلعب اليوم وانطلاقه للفريق الوطني. رحيم امانيو، شوف الفرصة هذه كانت ممتازة من رحيم، كانت ممتازة من رحيم على كل القطفة كذلك على الجهة اليمنى اليسرى وفي وسط الدفاع. الجمهور في الربع ساعة بعد ما كان فائز بهدف مقابل 0. شوف الفرصة هذه دائما وقادر يشوف فرصتين على الجهة اليسرى. حذاري عماني، محاولة فردية عماني، شميلة ممتازة من عماني. 80,000 من أنصار الفريق الوطني الجزائري هنا بالملعب الأولمبي. هدف مقابل 0 لصالح فريقنا الوطني. ممتازة والجمهور يصفق. ممتازة. شوف إعادة من عماني. عدد كبير من العناصر المصرية في وسط الميدان. انطلاقة سريعة لطارق يحيى، عبد الرحمن عادل وانطلاقة أخرى. راح مع الجهة اليسرى. انطلاقة مناد ثم سيد الفار. الهدف الثاني. هدف ثاني بالنسبة لفريقنا الوطني. شوف الفرحة، تسجيل الهدف الثاني والجمهور. شوف الإعادة والكيفية، شوف الإعادة سيد بكل روعة يقذف الهدف الثاني. شوف الإعادة والكيفية، تسجيل الروعة. اللقاء الأول والثاني في هذا اللقاء وتحرر الجمهور الجزائري لروح ينتهي هذا اللقاء. جيبوا هذه الكاس مهما كانت السومة، معاكم أحلى وانتوما. جيبوا هذه الكاس مهما كانت السومة. للجزائر لهذه الأمة. Sénégal,
سيتي يعني جيل بوكندي، روجي مندي، سيتي دي غران بروفيسيونيل في فرنسا. حنا نافي با بوكو دو بروفيسيونيل. هذا هو علاش تخاف. حنا يافي مناد كيتيانيم، وكان عندنا ماجر زوج شريف وجاني، سيتي لي 3 بروفيسيونيل سي تو. من بعد سور لي 22 باقي كل اماتور، وتجي تلاقى بروفيسيونيل. كل ماتش خوفنا بزاف باسكو على بالنا نيجيريا رايحه فايته فينال. كونت اون ابري سو ماتش هذاك سيتي بون. C'était la demi-finale. Et ce jour-là, j'avais un peu, comment dire, alterné le moins bon et le bon. J'avais eu 2 belles occasions que j'avais pas marquées, mais j'ai pu me rattraper à la fin en faisant 2 passes décisives. Le premier but, j'avais fait une passe à Madjer, et le deuxième but, j'avais fait un centre pour Djamel Amani, qui avait marqué de la tête et qui nous a envoyé en finale de la Coupe d'Afrique. الأولمبي الذي يحتضن اليوم لقاء الدور النصف نهائي. تشاهدون سيداتي ولسادتي حماس كبير بمدرجات الملعب الأولمبي بعد استماعنا للنشيدين الوطنيين. رايح ينطلق هذا اللقاء، لقاء الدور النصف نهائي، وبدون إطالة فريقنا الوطني الجزائري بلباس أبيض من اليمين إلى اليسار هاجم. فنيات كبيرة عند عناصر منتخب السنغال. بالفعل كان يصرح الكثير أن هذا الفريق يعتبر من الفرق البارزة في هذه المنافسة، وعودة قوية. جاني انطلاقة، جاني انطلاقة، ولا جاني يضيع الفرصة هذه. جاني لا تضيع يا جاني. من الدول العربية مناد فتحة اتجاه ماجرة. على كل فيه لقطات اخرى بدون شك تكون من لاعب ماجر، رائعه من ماجر. راح بدون شك نشاهدوا الاعاده لعبد الحق بن عمر بيشي وكذلك بن كرنا وكذلك زملاء التقنيين. وهذه الضربه المقصيه وجاني مليحه لمناد، مليحه لمناد الانطلاقه لمناد. في الدقيقه الثالثه هذه هدف مقابل 0. وتحرر الجمهور مرة أخرى، تحرر الجمهور مرة أخرى في هذا اللقاء. مناد حذر بدنيا، وكذلك شوف الوضعية تاع مناد هجوم منتخب السنغال، وكذلك عناصر خط الوسط. نفذ المخالفة، شوف صعيب، تبقى الكرة السنغالية قد شوف الخطأ هذا، خطأ فادح وتسجيل الهدف من سيسي آدم. شوف بعد ما اصطدمت الكرة بأحد اللاعبين. على كل فيه شوط ثاني، فيه فرص بحول الله. إذا يدعم الوسط الهجومي 4-3-3، يعني طريقة هجومية لتسجيل أهداف. وجاني فتحة مليحة من وجاني، ماجر تبقى الخطورة أمامنا. عماني هدف من عماني، رائع من عماني. والهدف بالفعل فيه هدف للفريق الوطني الجزائري، فيه هدف للفريق الوطني الجزائري في هذه الدقائق. عماني سجل هدفا يستحق التدوين محررا شعبا بأكمله. الجزائر ستلعب النهائي. للجزائر فرحة كبيرة عند الجمهور، فرحة كبيرة عند الجمهور. براعة في تسجيل هدفين مقابل هدف لصالح فريقنا الوطني الجزائري. فرحة كبيرة عند الجمهور كما تشاهدون، فرحة كبيرة وحفل حفل يكرم. ولكن كانت فرصة ممتازة والقذفة قوية. اللقاء بالعين بالذات يعني حاكم المقابلة على نهاية المقابلة هذه اللي ربما كانت أصعب مقابلة بالنسبة لفريقنا الوطني
أصعب من حيث النتيجة وأصعب كذلك من حيث اللعب، نظرا ربما لمعنويات، نظرا كذلك للاعبين وفنيات. بدون إطالات تشكيلة الفريقين بالنسبة لفريق الضيف، أي الفريق النيجيري: ألوي، أوفي، أوتشي، تومبسون، أوغونلانا، فاكور، يكيني، أديسينال، علي جيكوي، إلانور سيميتوجي. في قائمة الاحتياط: أمين أبدول، دانيال أوموكاشي، وازيو بازوي، أوبي. الحارس الثاني مدرب الفريق هو السيد كليمانس ويسترون. كاس افريقيا ان شاء الله تعيا في الحومه، كاس افريقيا ان شاء الله تعيا في الحومه. معاكم احنا وانتوما نجيبوا هذا الكاس مهما كانت السومه. معاكم احنا وانتوما نجيبوا هذا الكاس مهما كانت السومه. للجزائر لهذه الامه، للجزائر لهذه الامه، كاس افريقيا ان شاء الله تعيا في الحومه. لأول مرة الجزائر في تاريخ كأس إفريقيا للأمم. إذن هذه التشكيلة على الصورة كما تشاهدون: عثماني، أيت عبد الرحمن، بن حليمة، مغارية، سرار، شريف الوزاني، صايب، عماني، مناد، وجاني، وكذلك ماجر. المدرب هو السيد عبد الحميد كرمالي. Bien sûr, quand on joue une finale, il y a toujours un peu de concentration, de stress, on se demande quoi, mais en même temps, on avait gagné quand même déjà 4 matchs. Et puis on savait qu'on formait un peu une équipe unie, mais on savait surtout que ça allait pas être le même match, parce que comme on avait gagné 5-1 le premier match, tout le monde nous voyait mettre encore 5 buts, mais une finale c'est différent. وثانيتي منافي ستراس، كان عندنا بزاف ستراس في الماتش هذاك، ما وهكذا كما كان الحال. رب العالمين كان معنا وربحنا بلا فينال، ربحنا بلا فينال. الانطلاقه ويكيني عنده الكره، يكيني يعود للوراء لصالح نيجيريا. سيميتوجي لإيلانور، إيلانور امامه بن حليمه، وبن حليمه ما يتوفق، وانطلاقه بالنسبه لنيجيريا في الوسط. تومبسون تبقى عنده الكره ولصالح يكيني عن مقربه 30 متر، يحاول يراوغ لكن في الاخير عايت عبد الرحمن ويقع الجهه اليسرى الحكم الرئيسي. لكن التكامل يجب ان يكون بين الثلاثي: عماني، ماجر، عماني امامه مناد اللي هو محاصر، اللي هو مناد هداف هذه البطوله، 4 أهداف. جمال مناد في صفوف نيم يلعب. هذا عماني قذفه قويه من عماني. Le but de la finale, c'est sans hésitation. Pour moi, c'est le plus beau et puis c'est le meilleur souvenir de ma carrière. Non seulement déjà c'était un beau but, mais en plus il a permis à l'Algérie d'obtenir sa première Coupe d'Afrique. Donc c'est vrai que j'ai marqué même d'autres buts aussi beaux en championnat de France ou en Coupe d'Europe. Mais celui-là, c'est celui qui reste dans mon cœur.
Le but c'est simple, je revois encore l'action, je revois tout d'abord une bonne action de jeu, puis après c'est Moussa Saïb qui a la balle et qui me fait une passe. Moi je décroche, je fais un contrôle orienté et je frappe dans la foulée. Une belle frappe qui a été presque au niveau de la lucarne. Bon, j'avais plus l'habitude de marquer des buts de la tête ou des buts dans la surface de réparation, mais celui-là c'est vrai que c'était un très joli but. Et en plus, c'est un but qui reste dans l'histoire. عماني في اتجاه صايب صايب وجاني قذفة قوية والهدف قذفة قوية والهدف وجاني حقيقة من يسجل الهدف الأول وجاني اللي في الحقيقة ما يبذلش مجهودات يظهر عليه انه يضيع كرات، لكن في كل مره يخادع الحراس بقذفاته القويه، قذفه قويه ما كانش ينتظر على الحارس حراي يفوز. والهدف الجميل، اذا هدف مقابل صفر في الدقيقه 38 من الشوط الاول، هدف مقابل صفر وفرحه الجمهور بطبيعه الحال. وهكذا اذا يفوز الفريق الوطني بهذه الكأس ال17، فوز مستحق بالنسبه للفريق الوطني في هذه الدوره ال17. شكرا لكل اللاعبين اللي بذلوا مجهودات، شكرا لكل المسيرين سواء كان مسيرين تقنيين او من الاتحاديه او كل الصحفيين الذين ساهموا، وشكرا ايضا الى الجمهور، هذا الجمهور الغفير الذي حاضر كل لقاءات الفريق. مسار الفريق كان دون خطأ والتتويج بالكأس. L'image, c'est d'abord la joie. Pendant 3-4 secondes, on ne sait plus ce qui se passe, on court dans tous les sens, on voit les partenaires qui viennent sur soi, on voit un peu le stade du 5 juillet où tout explose. Puis c'est vrai que j'avais une pensée aussi pour toute ma famille. Mon père aussi s'était déplacé spécialement pour la finale. Après, il y a aussi tous ces gens, tout ce public que l'on voit et puis qu'on sent heureux. C'est un peu à tout le monde. انا كانت عندي نهضر البيرسونيل نفسيه باسكو لو كوليكتيف الناس الكل تفرح بين كوب دافريك دي ناسيون، ما راش نلقاوها كل عام. مي انا عطاني ربي قلتها خطره في التلفزيون، قلتها 91 ولا ذاك في واحد الحصه هكذا، ثم انايا عمري ما نقدر نلعب كيما الخضر بلومي ولا بوتاتر كيما محمود قندوز، عمري ما نقدر. باسكو فوتبول الانسان لازم تكون عنده تواضع ويشوف الناس اللي قبلوا كيسكيزون دوني واش مدوا للفوتبول وما داو والو. 28 سنه وحنا يعني نجبدوا باش نفوزوا بالكاس هذه. انا الاحساس الاولاني اللي كان عندي هو الشعب الجزائري. En devenant champion d'Afrique, pour moi c'est un honneur, une fierté. Et on est rentré dans le livre d'or du football algérien. Le premier titre de l'Algérie, donc c'est quand même une fierté. C'est quand même une fierté d'être dans l'histoire du football algérien. Parce qu'auparavant, il y avait mon père qui faisait partie de l'équipe du FLN, la grande équipe du FLN qui avait notamment battu l'Allemagne. Et moi, à mon échelle, donc j'ai essayé de le rattraper. Et puis au moins, j'ai pu mettre aussi une autre grande ligne dans le palmarès du football algérien. J'ai tout fait. Ben une bonne Coupe d'Afrique. Alhamdoulilah, Hassan Machtou. J'étais confiant, j'étais galé 5 matchs à la hauteur. J'ai profité de la forme اللي كنت فيها. وهذه هي لا شانس دان فوتبولور، il faut la saisir. ما كاش واحد دار كيما درنا حنايا، ربحنا 5 ماتش 5 فيكتوار، ميور اتاك ميور ديفونس. Avoir deux titres africains, un avec un club, l'autre مع الفريق الوطني l'équipe nationale. Donc الإنسان قلبه يبالونسي l'Algérie et sa ville. C'est vrai, l'histoire retient. صطيفية يفرحوا بنا. لا ديفيرونس صطيفية يفرحوا بنا ويشكرونا كي دينا كوب d'Afrique في الوقت هذاك. مي لا كوب d'Afrique des Nations c'est l'Algérie. Je pense que cette Coupe d'Afrique a été formidable parce que c'est beaucoup de titres qu'on a gagnés avec. Par exemple, meilleur buteur, la meilleure défense, le meilleur joueur, on avait tout gagné dans cette Coupe d'Afrique. رغم أن هذا الانتصار لم يكن مؤشرا لتجديد الكرة الجزائرية، بل بالعكس هي بداية النهاية.
كأس إفريقيا 1990 كانت آخر طلقة بارود شرف قبل أن تدخل الكرة الجزائرية في انهيار لا زال إلى يومنا هذا، ولكن يبقى وضع كرة القدم الجزائرية في مأزق. أصبح التجنيد من أجل تجديد الكرة الجزائرية واجبا نضاليا يتجاوز الرهان الرياضي. إنه كرة الكرامة التي يجب وضعها في شباك مدمري الكرة وشرف الألوان الوطنية. يا بلادي نبغيك ربي بعد العيد نارك وصفيك داروا حلا داروا أولاد البلاد قالوا الرجالة والثاني مع منا. مقوسة كما ينبغي، هذا يفعلها تولى المهمة الشاب حليش وخطأ. الجيري تاع دوك مليحة بيان سور، حنا اوني توجور فيار باش تكون عندنا اون ايكيب وكذا. ان شاء الله هذا العام يفرحونا ونروحوا الكوب دي موند. الجزائر شفتها تلعب المره الاخرى، عجبتني الجزائر مع مصر، عجبتني الجزائر حتى مع زامبيا عداو دي سيكونس في الاخر باهين. عجبتني الجزائر، رجعتك الروح نتاع الجزائر الانتصاريه اللي كانت مفقوده قبل، رجعت. يافي دي جوار دي بون جوار. مطمور كريم، وضعيه جيده. مطمور الكرة والخطأ لمصلحة المتوجه ملعوبة. يا سلام المنتخب الجزائري. فصراحة احنا بالنسبة لنا قلنا يعني الجزائر لا يمكن تنتصر في هذه المباراة كيف قلتي ضد الفريق المصري دوبل شامبيون دافريك. ف يعني سيتي كازيمون امبوسيبل، مي سي فري كانت هذيك سيتي فريمون اون سيربريز، كانت مفاجأة كبيرة. أن يمر وأن يتقدم إلى الأمام بينية رائعة ما فيش وضع التسلل. يا سلام. جبور رائع، الكرة البينية الجميلة الرائعة، شاهدوا معنا في سقف المرمى من كريم الزياني، كرة سحرية بينية لجبور، وفي مرمى الحارس عصام الحضري ثلاثية. سيناريو من إخراج وابتكار جزائري ولا في الأحلام. الفرحة الجزائرية الكبيرة، ثلاثية في مرمى المنتخب المصري. حقيقة الفريق المصري معناها ممتاز، عنده لاعبين، لكن نهارتها الفريق الجزائري هو كان يستحق الفوز. كما قلت هو متصدر المجموعة، يلزم يحافظ على الأسبقية هذيا، يلزم يربح المقابلات نتاعو في الجزائر، وبإمكانه يعمل حتى تعادل في مصر، اللي هو مصر معناها مش يحط كل ما في وسعه، اللي يحب ينتصر مش ياخذ الريفونش، لكن الأسبقية هذيا اللي تنجم تأهله ونجم إن شاء الله يمشي 2010 لكأس العالم. مع المنتخب الجزائري فضلها في العمق، صعبة ممتازة خطيرة.
الأول، الهدف الأول للمنتخب الجزائري، الهدف الأول للمنتخب الجزائري في الدقيقة العشرين. لا أدري من هذا الذي أخرج الكرة، يلعب في جدار التسلل، جبور جبور جبور. رفيق صايفي يسجل الهدف الثاني، رفيق صايفي يسجل الهدف الثاني. يا سلام يا سلام، راية راية راية. هذه كرة القدم، قوى وينقذ مرماه، الدفاع ينقذ مرماه، بعد ذلك جبور ينطلق. ان شاء الله كي قال لك هذه هي البدايه، ان شاء الله النهايه ان شاء الله في مصر الهدى. ولا تأهلوا الإخوة الجزائريين، نرى كأن المغاربة حتى هما راهم كيمثلوا في كأس العالم في جنوب إفريقيا. كي القانون تغير سي بون، نقول لافيراج جينيرال سي بون، خير من هذيك انديفيديال ما يخلوناش كاع ندخلوا نلعبوا. نتمنوا لهم الخير ان شاء الله، باسكو سي با فاسيل. في كل بلاد وين يروحوا ان شاء الله رابحين، وان شاء الله ندوها اليوم وغدوه ان شاء الله نجيبوها، ولا كوب دي موند ان شاء الله حنا ندوها، هذا ما كان نجيبوها راسنا مرفوعين ان شاء الله. تحية الجزائر. 1 2 3 فيفا لاجيري، 1 2 3 فيفا لاجيري. كريم زياني بهذه الكرة، تمريرة جيدة لكريم مطمور، كريم مطمور يوصل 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 والهدف الأول لصالفي، صالفي رائع. الهدف الأول للمنتخب الوطني، كريم مطمور كريم مطمور كريم مطمور، صالفي ممتاز ممتاز. رفيق صالفي متابعة جيدة الهدف الأول، هدف رائع ورائع ورائع جدا ومهم ومهم وثمين وثمين. مقابلة نشوف الإعادة ومطمور كيف تابع اللقاء والكرة للجهة اليمنى، وفتح ناحية صيفي حذاري من الكرات المرتدة هذه والهجمات المعاكسة من المطمور على الجهة اليمنى، يحاول الدخول لما لا يمرر لكريم زياني، 1 2 بينه وبين يضيع هدف ثاني رائع. ترجع لحليش، حليش وانطلاقا من لهذه الكرة لزياني. C'est un nouveau cycle qui commence et cette équipe d'Algérie-là doit être la pionnière dans le renouveau du football algérien. رجال سيادي اكتبوا تاريخ بلادي، تاريخ كل نادي الكرة في الميدان. رجال سيادي اكتبوا تاريخ بلادي، تاريخ كل نادي الكرة في الميدان. الجزائر عندها رجال تحداو الاستعمار، بحبل وطن داروا المحال من دستورهم للنار. تاريخ الكرة ما زال يرحم على الأبرار، يبقى للأجيال مثال مادام طالت العمر. رجال سيادي كتبوا تاريخ بلادي، تاريخ كل نادي الكرة في الميدان. رجال سيادي كتبوا تاريخ بلادي، تاريخ كل نادي الكرة في الميدان. مسؤولية كبيرة وتقينا فيها تقل الجبال، بانوا الرجال ما قالوش لا لا كيداو المحال. رفعوا علمنا في كل دولة يا كل لو بطال، الجيري عندها رجالة مازال كاين رجال. رجال سيادي كتبوا تاريخ بلادي، تاريخ كل نادي الكرة في الميدان. رجال سيادي كتبوا تاريخ بلادي، تاريخ كل نادي الكرة في الميدان. لاعب عويس يلي ما نشفاش الصمت تاريخ البالون، رجال في الكورة وجدت في المكسيك وطيفون. شحال من كاسي بلادنا ترفعت الدم والدم سخون، ربي يرحم الرجال اللي مات 1.5 مليون. رجال سيادي كتبوا تاريخ بلادي، تاريخ كل نادي الكرة في الميدان. رجال سيادي كتبوا تاريخ بلادي، تاريخ كل نادي الكرة في الميدان. صح رجال
اسماء الابطال ما زالوا قدوة للاجيال. الله يستر لي مهدي بالو نطلب بالمتعال يقوي شبابنا ونعملوا واش عملوا الابطال. رجال سيادي كتبوا تاريخ بلادي، تاريخ